هن کي به هاڻي خراب ٿيڻو هيو. هڪ آفيس کان هاڻي آيو آهيان، لٽو ئي ڪو استري ئي ناهي ٿيل. سائين السلام عليڪم. آئي ريڙي. خوش آهيو طبيعت ٺيڪ سائين ڪاڏي چڙهائي ڪئي اٿو سائين. ڇو منهنجي ڪڍ پيو آن نڀاڳا ڇو منهنجي رت هي پيتي ڀلا ٿي. هي ڀلا استري ٿا کنئي اٿو خير ته آهي. ته خراب ٿي پئي آ ني. خراب ٿي پئي آ ڀلا ڇا ٿيو اٿس ڇا خرابي اٿس. تون مستري آن. ٿورو خبر ته پئي نه سائين. ابا هيء لڏي ٿي سمجهي هن جو هينڊل به پراڻو آ اهو هينڊل به ٻيو وجهرائيندومانس ۽ ٺاراهيندو به مانس خدا کي مڃڻ پنهنجو ڪم ڪر ڇو آيو آن. او سائين ڀلا ائين ڇو نه ٿا ڪيو ان کي ڀڃي ڪري نئين ڇو نه ٿا وٺو. اڙي ڇو نئين وٺان ها هيء جڏهن ٺهي ٿي ته پوء هن کي ٺاراهيان ني نئين ڇو وٺان. ڀلا ان کي ٺاراهي توهان ڪپڙا استري ڪندؤ هن سان. نه هن سان مان ڪپڙا ڌوئيندم هي جيئن برش هڻبو آ نه ائين ڌوئيندم انڌو آن ڏسين ٿو استري آ ته ڪپڙا استري ٿيندا ني. اڇا پوء اها ڳالهه آ چئبو هم پوء اها جيڪو آ استري ڇو ڪندؤ ڪپڙا تان. اي ليڙي. اسان ته بنا استريء جي ڪپڙا پائيندا آهيون تان استري ڇو ڪندؤ سائين. او ابا تون بنا استريء پائيندو آ ني مان ته استري ڪري پائيندم نه آفيس جو ويندم ته بنا استريء پائي وڃان ڇا. ها آفيس ويندا آهيو ڇا. ها ابا ويندو آ. ڇا ڪندا آهيو سائين اتي؟ ائي ليڙي ڪهڙو ڦاٿو آن تو مون ڀلا ڪنهن کان پئسا وتا ٿي ڇا مون کي تنگ ڪرڻ جا جاتي وڃ ته تون گڏ آن جاتي وڃ ته تون گڏ آن آخر ڇو ٿو مون کي بيزار ڪرين. سائين ڳالهه اها مان ان جي ڪري توهان کان پڇندو آهيان جو توهان جي ڀت منهنجي ڀت سان گڏ آ گهر او سان. ابا مان توکي جڏهن چيو آ ته مان اها ڀت ڀڃائي ڇڏي آ اها ڀت ڀڃي ڪري وٿڙي ڀت ڀڃي ڪري وٿڙي اها ڀت ڀڄي پئي هاڻي ڇو اڃا ڪڍ پيو آن. اهو سائين پاڙيسري آ نه پاڙيسري جي محبت هوندي آ نه سائين. ابا اهڙي محبت نه کپي نه کپي مونکي اهڙي محبت محبت آ سائين محبت آ اهڙي محبت ڇا ڪيندم جيڪو ڏينهن رات منهنجي رت ٿو پيئين منهنجي ايڏي رت منهنجي زال به نه پيئندي آ جيڏي تون ٿو منهنجي رت پيئين. پوء هاڻي سائين توهان جي مرضي آ منهنجو ته فرض آ ڀلا گهر ڀت ڀت سان گڏ آ هاڻي اسان جي. منهنجي جان ڇڏ ته مان استري ٺاراهي اچان. اها ٺاراهيندؤ سائين؟ نه مان ڪٻاڙ ۾ وڪڻي ايندم ٺاراهيندم نه. پوء گهڻا پئسا ڪندي جي وڪڻندؤ ته سائين؟ او الله سائين کپئي توکي کپئي ڏيانء خيرات ۾ نه ڏيانء. مان کي ته نه کپي مان پڇان ٿو ائين توهان کان ته گهڻا پئسا ڪندي هيء اگر ابا کپايو. ڇو وڪڻان ڇو کپايان ڇو کپايان. پوء هيء ٺاراهي به استري ڪندؤ ڪپڙا؟ ها. استري ڇو ڪندؤ سائين؟ ٻڌايو جو مان ته استري ڪري لٽا پائي ويندم، گهمڻ ويندم، ڦرڻ ويندم، الله سائين هيڏي مال ڏنو آ، ملڪيت ڏني آ، هيڏو بنگلو ڏنو آ، هيڏو اٿي سائين، هي هن بنگلي ۾ رهڻ وارا استري ڪري پائيندا ني، باقي ڇا ائين جيڪو آ بنا استري جي پائينداسين ڇا، گنجل لٽا پائي گهمنداسين يا لنڊي جا ڪوٽ پائڻ وارا. سائين هاڻي ڳالهه ٻڌو جي استري اگر تان ٺاراهي اها ٺهي ويندي استري. ها. پوء تان ڪپڙا استري ڪندؤ گهر ۾ بجلي استعمال ٿيندي ميٽر تان جو لڳل آهي ان ۾ بل ايندو وڌيڪ مانکي ڏک ٿيندو. اڙي منهنجو گهر آ منهنجي بجلي آ منهنجو ميٽر آ مان پنهنجا لٽا استري ڪيندم بل مون ڏي ايندو ڏک توکي ڇو ٿيندو. سائين مان ته هڪڙي پاڙيسريء جي ڪري احساس ٿو ڪيان ته ڏک مان کي ٿيندو ان کان بهتر اٿو ته توهان گنجل ڪپڙا پايو اي سائين. ليڙي بابا قرآن بخش مان کي استري ناهي ٺاراهڻي مان ڀڃي ٿو ڦٽي ڪيان اڄ کان وٺي مان لٽا ئي نه پائيندم ائين گهمندم سر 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 باهه لڳئي سر کي بس ڪئي مان بس ڪئي. ڀيرو ڪيومانس وڃايومانس استري ٺاراهڻ.